girando el grado. ¡Ay, ay, ay! ¡Chalo, ji! ¡Vaji, va, bojo! ¡Ay, ay, ay! ¡Lo, ji, paila, number! Oh,
چودری آقا صاحب سبائی آلے چودری جویس صاحب دے بیٹے بڑی مہربانی شکریہ رانا لیاقت صاحب میرے ایم پی اے تار تے وڈی کر دے میرے ایم پی اے رانا راشد علی 1000 روپیا چودری چوہان صاحب علی 1000 روپیا چل بڑا او بڑا کم او با
बाजी मुंडा थक गया कबड्डर थक गया और ताली दे नाम दे ताली हाजी नोटा दी बारिश नशा जिंदाबाद ਇਧਰ ਸਾਡੇ ਰੈਫਰੀ ਇੰਟਰਨੈਸ਼ਨਲ ਰੈਫਰੀ ਸਤਾਜ ਅਸਾਨ ਬਾਜਵਾ ਉਹਨਾਂ ਕੇ ਗਜ਼ਾਰਿਸ਼ੇ ਉਹ ਵੀ ਯਾਰ ਆਪਣਾ ਇਨਾਮ ਵਸੂਲ ਕਰਨ ਉਸਤਾਦ ਅਸਾਨ ਬਾਜਵਾ ਚੌਧਰੀ ਕਮਾਲ ਸਾਹਿਬ ਕੋਲੋਂ ਰਾਣਾ ਰਾਸ਼ਦ ਸਾਹਿਬ ਕੋਲੋਂ ਇਨਾਮ ਲੈਣ ਜੀ ਰੈਫਰੀ ਸਾਡਾ ਚੌਧਰੀ ਇਫਤਖਾਰ ਸਾਹਿਬ ਰਾਣਾ ਅਖਤਰ ਸਾਹਿਬ ਰਾਣਾ ਕਮਰ ਸਾਹਿਬ ਚੌਧਰੀ ਕਿਸ਼ਤਾਰ ਸਾਹਿਬ چودھری اکرم صاحب چودھری عبد الرحیم صاحب چودھری اکرم صاحب دبئی والے لو جی پٹھے نے چیلنج کیتا ڈاکٹر وحید بجری کبڈی پاوے تے میں جفا لاواں تاڑی مار دیو چنڈا والی مشین او جی چودھری آ گئی بھیا نے چل میں پٹھے آ گئے رانا راشا صاحب توجہ کرنی رانا علی کبڈی تے چودھری شاہ صاحب ویکھ کے چودھری اکبر صاحب رانا اکبر صاحب رانا اکبر صاحب چھپے تے علی شیر